دکاندار جو لٹ پھٹ کے تے او آکھے سی، میں ݙیہاڑی تے میرا سیزن ہے۔ خدا دی قسم ہے، فروٹ ماہ رمضان توں پہلے کیویں ہن، ہݨ کیویں۔ او جیڑھے تہاݙے ٻاہر ممالک رشتہ دار آندے ہن، ذرا انہاں کول پچھو چا، انہاں کوں آکھو، حکومتاں انہاں دیاں ہن، او لوک کراڑ ہن پئے، انہاں کول پچھو تاں سہی مسلمان نال کیا سلوک ہے۔ او آہدن، جیڑھا کھاݨا اساں عام ݙینہہ اچ 500 اچ کھا گھندے ہاسے، تاں ماہ رمضان 250 اچ کھا گھندے۔ او آہدن، مسلمان دا مہینہ، انہاں کوں شے سستی ݙیو۔ اتھاں اتھوں ٹرو، اوں چوک توں ایں چوک تک ہر کہیں دا اپݨا ریٹ ہے، او آہدن دا ہے، جیویں لڳدے لا گھنو، کما گھنو۔ ایں نہ کرو، روزہ وی رکھو، قرآن وی پڑھو، نماز وی پڑھو، لیکن سب توں پہلے اپݨے معاملات ٹھیک کرو، اپݨا لین دین، اپݨے معاملات ٹھیک کرو، اپݨی دکانداری دا طریقہ ٹھیک کرو۔ سرکار جیڑھلے ویچے نا خدیجہ پاک دا مال، حضور پہلے ݙسے، ہک بندہ مدینے شریف دی منڈی اچ نا کݨک دا ڈھیر لائی کھڑے، حضور اوندے اچ ہتھ مبارک داخل کیتے۔ توجہ ہے سڄݨاں دی؟ سرکار نا او کݨک دے وچ، میں ݙیکھیا حضور میں ہتھ داخل کیتے اندر۔ سہی، اے کیڑھے رنگ نال تاں بیان کیتے؟ خدارا اپݨے روزے برباد نہ کرو، احساس کرو، احتیاط کرو، نبی دا دین سکھو، خود نبی دا دین پڑھو، قرآن پڑھو۔ تراویحاں واسطے اڄ ہک بندہ ویڈیو لائی پیا، صرف ݙو بندے مولوی صاحب دے پچھوں کھڑے ہن تراویح واسطے۔ نوجواناں کیا کیتے؟ ماہ رمضان ہے، انہاں میچ شروع کر ݙتے کرکٹ۔ انہاں آکھے رات دی کرکٹ کھیݙو، روزہ ہضم تھیوے، محلے والے کوں نہ سمݨ ݙیو، انہاں کوں ککھ کرو، جیڑھے پڑھدے کھڑے انہاں کوں ککھ کرو۔ تیں نہیں پڑھنی توں تمیز نال گھر تاں ٻہہ کم از کم۔ قرآن سݨݨ کولوں آ رہی ہیں ایز اے مسلم، اور دعوے جیڑھے ہن ساݙے مولوی صاحب، مولوی کوں کیا پتہ بھائی، ساکوں تاں کوئی شے دا نہیں پتہ۔ جیڑھا علم تہاݙے کول ہے، خدا ساکوں نہ ݙیوے، ساݙے ہتھ کھڑے ہن۔ جیڑھا تساں سکھی ودے وے تاں ساکوں واقعی کئی ڳالھ دی خبر کوئی نہیں۔ اساں بݨینے آئے، امام مالک کول بندے سوال کیتے، آپ کوں جواب نہیں ہوا کہ تو امام کیا بݨیا ودے؟ آپ فرمایا، میں خدا نہیں ہاں، میرے کول سوال دا جواب ہے، خدا او جیندے کول ہر سوال دا جواب ہے۔ میں اوندا بندہ ہاں، ساکوں کوئی شے دی خبر کوئی نہیں، اساں عاجز بندے ہیں، لیکن اپݨے آپ تے ترس کھاؤ، اپݨی زندگی تے ترس کھاؤ۔ سب توں پہلے اپݨے معاملات ٹھیک کرو۔ نماز کتنی دیر؟ نوجوان توجہ کرا ذرا۔ نماز 10 منٹ، روزہ سال اچ ہک مہینہ، حج سال اچ ہک دفعہ، زکوٰۃ سال اچ ہک دفعہ، عشر فصل دے اتے، فطرانہ سال بعد ہک دفعہ۔ تے دین اسلام، اخلاقیات 24 گھنٹے ساݙے نال ہووݨے چاہیدے۔ خیر، زبان نال چوکھی آکھو جو کجھ نہیں تھیندا تہاکوں۔ نہ تھیوو اتنے ناراض، اتنا ہی محسوس نہ کرو، اتنا ہی محسوس نہ کیتا کرو، اتے اتے ترے کرو، بندہ جھکا تھی ونڄے، ول غوطے آ ویندن۔ اتنا ساہ نہیں ہوندا بندے دا۔ کچھ آپ بھی اپنی اداؤں پر غور کریں، اگر ہم عرض کریں گے تو پھر شکایت ہوگی۔ اساں کروں تاں ول او تساں تھی ویندے وے ناراض، ول کوں تساں ہی اپݨی ترتیب سدھی کرو نا۔ دکاندار جو لٹ پھٹ کے تے او آکھے سی، میں ݙیہاڑی تے میرا سیزن ہے۔ خدا دی قسم ہے، فروٹ ماہ رمضان توں پہلے کیویں ہن، ہݨ کیویں۔ او جیڑھے تہاݙے ٻاہر ممالک رشتہ دار آندے ہن، ذرا انہاں کول پچھو چا، انہاں کوں آکھو، حکومتاں انہاں دیاں ہن، او لوک کراڑ ہن پئے، انہاں کول پچھو تاں سہی مسلمان نال کیا سلوک ہے۔ او آہدن، جیڑھا کھاݨا اساں عام ݙینہہ اچ 500 اچ کھا گھندے ہاسے، تاں ماہ رمضان 250 اچ کھا گھندے۔ او آہدن، مسلمان دا مہینہ، انہاں کوں شے سستی ݙیو۔ اتھاں اتھوں ٹرو، اوں چوک توں ایں چوک تک ہر کہیں دا اپݨا ریٹ ہے، او آہدن دا ہے، جیویں لڳدے لا گھنو، کما گھنو۔ ایں نہ کرو، روزہ وی رکھو، قرآن وی پڑھو، نماز وی پڑھو، لیکن سب توں پہلے اپݨے معاملات ٹھیک کرو، اپݨا لین دین، اپݨے معاملات ٹھیک کرو، اپݨی دکانداری دا طریقہ ٹھیک کرو۔ سرکار جیڑھلے ویچے نا خدیجہ پاک دا مال، حضور پہلے ݙسے، ہک بندہ مدینے شریف دی منڈی اچ نا کݨک دا ڈھیر لائی کھڑے، حضور اوندے اچ ہتھ مبارک داخل کیتے۔ توجہ ہے سڄݨاں دی؟ سرکار نا او کݨک دے وچ، میں ݙیکھیا حضور میں ہتھ داخل کیتے، اندروں سنی ہے، ٻاہروں سکی ہے۔ سرکار فرمایا، اے کیا؟ ٻاہروں سکی، اندروں سنی۔ حضور رل مل ڳئی۔ فرمایا، لوکیں کوں دھوکا نہ ݙے، سکی دا علیحدہ ریٹ رکھ، سنی دا علیحدہ ریٹ رکھ۔ اساں سمجھے صرف اے دین اسلام ہے، ساکوں ایہو کجھ نظر ہے۔ اے او لوگ ہن جیڑھے دین دے نیڑے نہیں آندے، او آہدن ول دین سݨو، مولوی سݨو، ہمیں مولوی کیا پتہ شے مہانگی ملدے۔ بھائی توں ویچ، رزق میݙے رب ݙیوݨے، اوندا وعدہ ہے۔ اوں ݙیوݨے۔ گاہک، ہݨ تاں دکاندار بازار ونڄو سݙیسن، آؤ جی میݙے آؤ، آؤ جی میݙے آؤ۔ اوئے اپݨا اتنا تاں معیار تلے سٹ ݙتے۔ یار اتنا توں ڈاؤن تھی ڳئے، ݙو روٹیاں دے بارے تاں توں ایہو کجھ ہے بس۔ ہݨ لوکیں کوں اڄ اے تک آئیں، کل توں لوکیں کوں گھروں سݙ آسیں، ݙس کیا کیا کریسیں؟ اے رزق تاں اوں کریم ݙیوݨے۔ تساں فجر نال کدی میں فقیر دے نمبر کرنا ٹرائی، رب دے اتے میکوں یقین کتنا ہے، طبیعت ساݙی کتنی پکی ہے۔ میں فجر دی نماز پڑھ کے میرا موبائل سائلنٹ ہوندے، بھاویں تساں 70، 100 کال ہی کرائے۔ میں اگر قل خوانی تے ویݨا ہووے، 9، 10 وڄے اٹھساں، نہ تے سکون نال 11 وڄے اٹھداں۔ او سائیں حضور سݙݨا ہا تے وت قل آن تے میں کہ کوئی مسئلہ کوئی نہیں، میں مردا نہیں پیا، قل ہی تھئی۔ اتھائیں تے میں اتھائیں ہاں۔ آرام ضروری ہے، صحت ضروری ہے۔ کشا نہیں، رب رزق لکھے او ملݨے۔ خیر والسلام لکھا کے جو گزارا تھیوے، ضروری نہیں آہدا روز ٻکرے روسٹ کر کے کھاوݨے۔ بندہ اچار نال کھاوے تاں وی روٹی ہے، والسلام نال کھا، پر ہووے حلال۔ مسیتیں دی کرپشن تے لٹ پھٹ کے نہ ہووے، مدرسے دے ناں تے لٹ پھٹ کے نہ ہووے، چندے کر کے نہ ہووے، جو ہووے رزق حلال طیب ہووے۔ ٻالاں کوں رزق حلال کھواؤ، کمیندے کمیندے زندگی گزر ونڄے، پچھے اوہا اولاد پیو ماء دا ایویں گریبان ہی پکڑ کھڑدی ہے، مال ہی سارا، ماء پیو بے چین تھی کے ݙیہدا ٻیٹھا ہوندے، اولاد ساݙی منیندی نہیں۔ لقمہ حلال، لقمہ طیب، پہلی شے مومن واسطے لقمہ حلال ہے۔ اے بیس بنیاد ہے، اپݨی بیس ٻدھ، رزق اللہ ݙیوݨے کوئی نہیں، وقتی طور نظر دے گھاٹا، اوئے او کریم ہے پیا، اوہی نبی دے غلاماں کوں گھاٹے ݙیندے۔ گھاٹا وی ساݙا امتحان ہوندے، پر جݙاں رڄا کے ݙیندے۔ کرونا جیویں لڳدا ہر کہیں کوں ٻݙ ڳئے ہیں، ہݨ ہے کہیں کوں کرونا یاد؟ سیلاب ہے کہیں کوں یاد؟ کہیں سی ݙتا رڄا رڄا، دکاندار وی رڄ ڳئے، مولوی رڄ ڳئے، ہر کوئی رڄ ڳئے۔ اوندا وعدہ ہے، لیکن معیار رکھ۔ سب کولوں زیادہ نفع، مورخین فرمیندن، خدیجۃ الکبریٰ پاک دا مال، جتنا بھی زندگی دا مال ہے نا، مال تجارت، سب توں زیادہ جیڑھا نفع ہے نا، سرکار دے ونڄݨ نال ہے۔ سرکار اساں کوں طریقہ کار ݙسے۔ دین میݙا بھائی انہاں توں گھنو جنہاں دا پتہ ہووے دین کتھوں پڑھن، جنہاں دا اے بھی پتہ ہووے مدرسہ کتھاں ہے، بندہ کون ہے۔ کوئی ٹک ٹاک تے یکا نبی دا دین حاصل نہ کرو، نہ خود گمراہ تھیوو، نہ اپݨی نسلاں اور اپݨی اولاد کوں گمراہ کرو۔ اے ادھ گھنٹہ کڈھ گھدا کرو، 35 منٹ جمعے واسطے، جیویں اے دوست کڈھدن نا، تساں سارے دوست شفقت فرمائی کرو۔ ماہ رمضان توں بعد ہی ایویں جمعہ ہوندے، جیویں اڄ جمعہ ہے۔ تے جمعے توں بعد والی نماز دی بقایا اے پڑھیندی ہے سارے نوجواناں کوں جلدی میں، جیویں مریم نواز دی جاتے انہاں دا نوٹیفکیشن جاری تھی ڳیا، آؤ جو تہاکوں بھی لیندے پئے ہیں۔ ایویں سلام پھردے تے بندے مسیت، میاں توں نہ ݙے چندہ، تیری جیب وچ ہتھ نہیں سے مریندے پئے۔ اے اللہ دے گھر دا ہے، تیری طبیعت منے توں ݙے، نہ منے نہ ݙے۔ کیا مجبور تاں نہیں کیتا، کہیں فورس تاں نہیں کیتا، کوئی واسطہ اپیل کرے نے بھئی اللہ دا گھر ہے، ݙے ݙیو، بس اتنا حق ہے۔ توں نہ ݙے چندہ، پر دعا تاں منگ، بقایا سنتاں تاں پڑھ۔ توں اتنا عاری تھی ڳئے جو اڄ آ ہی ڳئے تاں 10 منٹ کم از کم سنت ادا کر چا۔ اتنا کر، 5 منٹ کھڑ ونڄ، ٹھہراؤ پہ، سلام نہ پڑھ، کوئی ضروری نہیں تیرے واسطے۔ او محبت والا کم ہے جیندی جان ساوے، لیکن کم از کم بقایا نماز جمعے توں بعد ہوندی ہے۔ چار سنتاں، ݙو سنتاں نفل نہ پڑھ، تیری طبیعت نہیں منیندی، توں اے پڑھ کے لڳا ونڄ، پر جمعے کوں پورا ادا کر۔ زندگی چ ݙیکھ تاں سہی، جتی جمعے پڑھے ویندا، پورے جمعے چوکھے نکلسن۔ فرض پڑھدا، ڳٹا کھڑکیندا، او پیا ویندا، وے دعا ہوندی وچ، ݙیکھ، میں تاں گناہگار ہاں، اپݨی غلطیاں دا اقرار کرینداں، انتہائی نالائق اور نکما بندہ۔ پنجتن پاک دا صدقہ، اللہ جو بخشے، حسنین کریمین دی جوڑی دا صدقہ ہے، انہاں دی نعلین دا۔ پر تہاں جے وچ نیک لوگ، بزرگ، سید، عالم، قاری، تہاں جے سوہݨے لوگ، یار، جلے آمین جو آہدن وچ میں جے بگڑی دی بگڑی بھی بݨ پوندی۔ اے اجتماع والی دعا ہوندی ہے، ایکوں معمولی نہ سمجھا کرو، حضور ہیں واسطے امت کوں عطا فرمائی ہے، جنہاں سنت ادا کرنی ہے، سنت ادا فرمائی۔